سوال کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم شریف کے الفاظ انمیت میں تو برہ کن 561 نمبر حدیث مسلم شریف اندر راوی ابو ہریرہ رضی اللہ تعالی سوال کرو اتدرون ما المفلس میں ونیو غریب کس گو صحابو کس گو غریب فرمو المفلس فینا من لا درہم له ولا متاع غریب گو اس من سو یمس نہ دینار یمس نہ دنیائی پراپرٹی یمس نہ دنیائی یہ چھنا جواب اگر میں تی پرس کان غریب کس گو بہ کیا ونس یمس نہ رۄپے یمس نہ مکان یمس نہ دنیائی پراپرٹی یمس نہ دنیائی ساز و سامان یہ گو تمو دیت جواب صحیح مگر فرمو اخنانا ان المفلس من امتی شریعتی لحاظ کس گو غریب پت پاڑ من چھا بسن پت مزور چھا پت اتن چھا ہٹ کھتمت پونو گمس مزور کرن یہ گو نا غریب وش غریب کس گو ان المفلس من امتی یاتی یوم القیامت بصلاة وصیام وزکاة میانی امت غریب گو سو یس قیامت دوئی نماز ہت قیامت دوئی روز ہت قیامت دوئی زکاة ہت ترے پلر اسلام کی قیامت دوئی نماز ہت قیامت دوئی سیام ہت قیامت دوئی زکاة ہت مگر ویاتی قد شتم ہادا یا پرگا شخصا کھاڑا امس نماز پرچک میانے بدل عرش والا یہ نماز یہ رکاؤن یہ روزار یہ رکاؤن یہ زکاة ادا کرن وول یہ رکاؤن ویاتی قد شتم ہادا پروردگار امس پرچک میں کیا کریاو میں کرت ہنگ منگ لکھ کیا کرتے ہو ام چھے میں لکھ سارمس بایاس کنیل ون واز پرنے بایاس کنیل ون تبلیغ دین بایاس ویر تبلیغ دین بگیاس ویر پسلزی بگیاس پھلنگا مسندر امس یل میں کن پہ نظرہ حسدن والمت یتنال بغزن والمت یتنال کینن والمت یتنال یہ شو میں ہنگ منگ نیون لکھ کرت عرش والا آئی ون ونہا یہ تکت پوچھ ونن مگر مسجد من چھوس نت ونہا ہشناو نخاطر آئی ونیم پت کیا چھو ونن اللہ تعالیٰ چھو بہتر ہنگ منگی نیمس لکھا کڑت گو اک وقذف هذا ویل والحس ہنگ منگی تہمت لغامت ہنگ منگی الزام لغامت وعکل مال هذا پروردگارہ نماز اس پرسک پروردگارہ روزدار اس پرسک پروردگارہ زکاة دن وال اس پرسک امچی میون مال کھمت وصفک دم هذا امچی میون خون کرمت ہنگ منگئی چھنیس مورمت مچی ون بوزنی یلنا ہوا اس کم چیل ایس یلنا طاقت ایس دیس چوڑ یہ نیرے ایس نیبر ماریان یہ نیرے ایس نیبر خونا کرمت بیسن چوبا دیتمید بیس مالا نیمت سوری بیس تہمت لغامز بیس لکھا چورمز بیس وضرب هذا طاقت اوسس تو چوب دیتمید کمچی چلامت کیا چلامت؟ کمچی چلامت چوب دیتمید کمچی چلامت پروردگار پرسوس دب سے نماز اوسک پڑھن چوب کیا دیتی تھی مس کن چوسی پنی نیڑی ہند گمن کن چوسی پنی طاقت گمن کن چوسی پنی افسر لہد گمن کن چوسی پنی فوج گمن وَضَرَبَ هَذَا گئی دعوے دار کھڑا وائن فَيُوتَ هَذَا مِنْ حَسَنَاتِهِ یمس لیکشن سرمز دیو امس نیکی یمس چوب چھن دیت میں دیو امس نیکی یمس خون چھن کرمت دیو امس نیکی یمس تہمت چھن لغمز دیو امس نیکی مگر وَهَذَا مِنْ حَسَنَاتِهِ یمس تی دِتک یل نیکی باغر آیق نیکی مکلے مگر دعوے دار مکلین
نیکی مکلے حسنات مکلے نماز مکلے زکوت مکلے رود مکلے مگر یمن چوب دتمت یم زد کوب کرمت یمن لک ژارمس یمن مال کھومت فإن فنیت حسنات قبل ان یقضى ما علیہ یم دعوے دور چھوین بیتی یم چھ کھڑا پروردگارا اسنے میولکین پروردگارا اسنے میولکین فرماون اخذ من خطاياهم فطرحت علی یوڑے مکلیس نماز روز تو زکات مکلیوس رب فرمائی فرشتن انیو یمن دعوے دارن ہن گناہ تو چڑھویو امس پٹھ کمس پٹھ نماز اس پٹھ کمس پٹھ نماز گزارس پٹھ روزدارس پٹھ زکات دن والیس پٹھ ام پت سمت طرح فی النار لکھ نموک پیدل جہنمس مگر یہ نموہن بت کھکڑی جہنمس لکھ نموک پیدل عام قدمو جہنمس مگر یتھو نماز یتھو روزدار یتھو زکات دن وول نموہن بت کھکڑی جہنم